عثمان يحدث عن ابن أسامة أن ابنة لرسول الله صلى الله عليه وسلم أرسلت إليه ومع رسول الله صلى الله عليه وسلم أسامة وسعد وأبي إن ابني قد احتضر فأشهدنا فأرسل يقرأ السلام ويقول إن لله ما قضى ما أعطى وكل شيء عنده مسمى فانتصبر وتحتسب. فأرسلت إليه تقسم عليه فقام وقمنا معه فلما قعد رجع إليه فقعده في حجره ونفس الصبي تقاقع ففاضت عينا رسول الله صلى الله عليه وسلم فقال سعد ما هذا يا رسول الله؟ فقال هذه رحمة يضعها الله في قلوب من يشاء من عباده وإنما يرحم الله من عباده الرحماء. وبه قال حدثنا إسماعيل قال حدثني مالك عن ابن شهاب عن سعيد بن المسيب عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال لا يموت لأحد من المسلمين ثلاثة من الولد تمسه النار إلا تحلة القسم. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا غندر قال حدثنا شعبة عن معبد بن خالد قال سمعت حارثة بن وهب يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول ألا أدلكم على أهل الجنة كل ضعيف متضاعف لو أقسم على الله لا بره وأهل النار كل جواد عتل مستكبر. অর্থাৎ মোটা তাজা আর অতুল্যের অহংকারী মুস্তাকবিরের অহংকার অতুল্যের কাছাকাছি অহংকারী অথবা আপনার ঝগড়াটে বাবু ইযা قال أشهد بالله أو قال شهدت بالله যদি আশহাদু বিল্লাহ বলে অথবা শাহিদত বিল্লাহ এইটা আপনার ওরূপ অনুযায়ী কসম হবে যদি আশহাদু বিল্লাহ অথবা শাহিদত বিল্লাহ বলে। وبه قال حدثنا سعد بن حفص قال حدثنا شيبان عن منصور عن إبراهيم عن عبيدة عن عبد الله قال سئل النبي صلى الله عليه وسلم أي الناس خير قال قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يجيء قوم تسبق شهادة أحدهم يمينه ويمينه شهادته. قال إبراهيم وكان أصحابنا ينهونا ونحن غلمان أن يحلف بالشهادة والعهد. باب عهد الله. قال حدثني محمد بن بشار قال حدثنا ابن أبي عدي عن شعبة عن سليمان ومنصور عن أبي وائل عن عبد الله عن النبي صلى الله عليه وسلم من حلف على يمين كاذبة ليقطع بها مال رجل مسلم أو قال أخي لقي الله وهو عليه غضبان فأنزل الله تصديقه إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا. قال سليمان في حديثه فمر الأشعث بن قيس فقال ما يحدثكم عبد الله؟ قالوا له فقال الأشعث نزلت فيا وفي صاحب لي في بئر كانت بيننا. باب الحلف بعزة الله وصفاته وكلامه. وقال ابن عباس كان النبي صلى الله عليه وسلم يقول أعوذ بعزتك. وقال أبو هريرة عن النبي صلى الله عليه وسلم يبقى رجل بين الجنة والنار فيقول يا رب اصرف وجهي عن النار لا وعزتك لا أسألك غيرها. قال أبو سعيد قال النبي صلى الله عليه وسلم قال الله لك ذلك وعشرة أمثاله. وقال أيوب وعزتك لا غنى بي عن بركتك. أيوب عليه السلام شهادة ইমাম বুখারী যে বাব কায়েম করলেন হিলফ বিইজ্জাতিল্লাহ ওয়া সিফাতিহি এখানে কোন ব্যক্তি যদি আল্লাহর নাম না বলে ইজ্জাতুল্লাহ বলে অথবা আল্লাহর যে কোনো সিফাত ওর রহমান বা ওর রাহিম তাহলে কসম হবে যে না এখানে একতলাফের দিকে ইঙ্গিত করছেন তিনি কিছু হুকুম আরোপ করেন নাই। ইমাম আবু হানিফা মালিক ওনাদের নিকট কসম হবে কারণ আল্লাহ আসমায়ে বারি তাআলা এবং সিফাতে বারি তাআলা হুকুম কি এক। কিন্তু হযরত ইমাম শাফি আহমদের দুই কল ওনারা বলতেছেন যে কসম হবে না। ইমাম বুখারী কিছু বলেন নাই, তবে আকসার উলামায়ে কেরাম বলেন ইমাম বুখারী এখানে ইমাম মালিক আর আবু হানিফার কি তায়েদ করতে চান যে কসম কি হবে, কারণ ওই যে হাদিসটা আনছেন হযরত আইয়ুব ওয়া ইজ্জাতিকা ইজ্জতের কসম খেয়েছেন তো বোঝা গেল কসম হবে। তারপরে ওই যে পিছনে ওই যে জান্নাতে ওই জাহান্নামী ব্যক্তি লা ওয়া ইজ্জাতিকা লা আসআলুকা গায়রাহা এখানে ইজ্জতের কসম খেয়েছেন বোঝা গেল কসম কি হবে। وبه قال حدثنا آدم قال حدثنا شيبان قال حدثنا قتادة عن أنس بن مالك قال النبي صلى الله عليه وسلم لا تزال جهنم تقول هل من مزيد حتى يضع رب العزة فيها قدمه فتقول قد وعزتك ويزوى بعضها إلى بعض. رواه شعبة عن قتادة. باب قول الرجل لعمرو الله قال ابن عباس إن عمرك لعيشك.
হলো আকসারের নিকট কসম হবে। ইমাম মালিক, আবু হানিফা বলেন কসম। এখানে আল্লাহ আমরুল্লাহ দ্বারা উদ্দেশ্য আল্লাহর দেওয়া হায়াত, যেমন যেন এখানে আল্লাহর কি জাত এবং সিফাত কি রয়েছে, এই জন্য কসম কি হবে। وبه قال حدثنا الأويسي قال حدثنا إبراهيم عن صالح عن ابن شهاب قال وحدثنا حجاج قال حدثنا عبد الله بن عمر النميري قال حدثنا يونس قال سمعت الزهري قال سمعت عروة بن الزبير وسعيد بن المسيب وعلقمة بن وقاص وعبيد الله بن عبد الله عن حديث عائشة زوج النبي صلى الله عليه وسلم حين قال لها أهل الإفك ما قالوا فبرأها الله وكل حدثني طائفة من الحديث فقام النبي صلى الله عليه وسلم فاستعذر بن عبد الله بن أبي فقال أسيد بن حذير فقال لسعد بن عبادة لعمر الله لنقتلنه. باب لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى عن هشام قال أخبرني أبي عن عائشة لا يؤاخذكم الله باللغو في أيمانكم قالت أنزلت في قوله لا والله وبلا والله. باب إذا حنث ناسيا في الأيمان وقول الله وليس عليكم جناح فيما أخطأتم به وقال ولا تؤاخذني بما نسيت. বলে দিতে হানাস হয়, তাহলে কি হুকুম উনি বলেন নাই, শুধু ইদা হানিসা নাসিয়ান ফিল আইমান, জাযা উল্লেখ করেন নাই। এখানে জাযা হলো যে গুনাহ হবে না, হাদিস দ্বারা